लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए। اسلام عليڪم يا علي مدد يقينن توهان سڀ ٺيڪ ٺاڪ هوندؤ نون دوستن کي پراڻن دوستن کي welcome خوش آمديد مان آهيان مير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي ملاکڙا ٽي وي توهان جو پنهنجو چينل آهي ملاکڙا ٽي وي کي جيترو لائڪ ڪندؤ سپورٽ ڪندؤ انشاء الله آئون توهان کي وڌيڪ ۾ وڌيڪ ڀلي ۾ ڀلا ملاکڙا ڏيکاريندو رهندس اڄ مون کي دعوت آئي آهي سيوهڻ شريف جي ميلي ۾ پياري دوست جي ڀانن شهر کان علي اصغر براهماڻي، حاجي شريف براهماڻي، حاجي رسول بخش براهماڻي عرف گهايل ۽ هاڻ هلنداسين پاڻ ملاکڙي جي طرف ۽ ملاکڙي ۾ توهان کي ڪجهه دوستن جا نالا ٻڌائيندس جنهن دوستن جي مون کي ڀرپور سپورٽ آهي ۽ جيڪي مون کي لائيڪ ڏيندا آهن شيئر ڪندا آهن منهنجي وڊين کي. هاڻ هلون ٿا وڊيو جي طرف باقي دوستن جا نالا مان توهان کي وڊيو ۾ ٻڌائيندس. دوستو ڪجهه دوستن جا نالا توهان کي ٻڌائيندس جيڪي مون کي هر وڊيو تي ڪمينٽ ڏيندا آهن لائيڪ ڏيندا آهن وڊيو شيئر ڪندا آهن ۽ وڊيو جو انتظار ڪندا آهن ته ڪيڏي مهل وڊيو اپلوڊ ٿئي ٿي اسان ڏسون انهن مان پهرين نمبر تي آهي غلام جمالي ۽ ان کان بعد ۾ ٻيا منهنجا دوستن امجد علي آهي انور بلوچ آهي. سيف الله ڪوري آهي، معشوق علي آهي، عرفان عرفان عاقلاڻي آهي، امجد علي ملائيشيا کان، ٺيڪيدار انور علي سولنگي. ٺيڪيدار نور حسن سولنگي ۽ ڪجهه دوست اهڙا آهن جن جا منهنجا نالا مون کي وسري ويا آهن اهي ڪڏهن بعد ۾ توهان کي ٻڌائيندس بلڪل توهان به ڪمينٽ ۾ نالا پنهنجا ٻڌائي سگهو ٿا بلڪل توهان جا نالا آئون ڏيندس ٻڌائيندس ۽ هاڻ هلون ٿا ان دوستن تي جيڪي مون کي ڪال ڪندا آهن واٽس ايپ تي ڪال ڪندا آهن پڇندا آهن ادا ويڊيو اڃا تائين ڇو ڪونه اپلوڊ ٿي آهي خير ته آهي هاڻ وري انهن دوستن جا نالا توهان کي ٻڌائيندس. غلام مصطفيٰ، سعودي کان عبدالحڪيم بروهي، عبدالغني ڪنڊاڻي کان ۽ شير محمد ڊرائيور، ساجد ميرجت ۽ وڏيرو طالب خان پالاري، خاڪن جويو، عبرت پريس کان شاهد خان خاصخيلي. عبدالغفور عباسي ۽ ٻيا به اهڙا ڪافي دوست آهن جيڪي ڪال ڪري مون کان پڇندا آهن ته ادا وڊيو ڇا جي ڪري اپلوڊ ڪون ٿي آهي ۽ وڊيو اپلوڊ ڪيو ته اسان ڏسون اسان وڊيو جو انتظار پيا ڪيون ادا توهان جا ميلا به اچي سگهن ٿا نيٽ تي توهان رابطو ڪيو مون سان ميلي وارا مون سان رابطو ڪن انشاء الله آئون انهن جا ميلا به رڪارڊ ڪري نيٽ تي ڏيندس. جنهن ميلي واري مون سان رابطو ڪيو تعاون ڪيو انشاء الله ان جو ملاکڙو ميلو ضرور نيٽ تي ڏسي سگهي ٿي پوري دنيا هاڻ هلون ٿا ملاکڙي جي طرف دعائن ۾ ياد رکجو. دوستو ڪجهه دوستن جا نالا توهان کي ٻڌائيندس جيڪي مون کي هر وڊيو تي ڪمينٽ ڏيندا آهن لائيڪ ڏيندا آهن وڊيو شيئر ڪندا آهن ۽ وڊيو جو انتظار ڪندا آهن ته ڪيڏي مهل وڊيو اپلوڊ ٿئي ٿي اسان ڏسون انهن مان پهرين نمبر تي آهي غلام جمالي. ۽ ان کان بعد ۾ ٻيا منهنجا دوستن امجد علي آهي، انور بلوچ آهي، سيف الله ڪوري آهي، معشوق علي آهي. انعام ڏيو معشوق ۽ عاشق کي انعام ڏيو. هيء مل ٿئي. هاڻ اچي شريف وئيس. اچي نعيم شيدي. ادا گلاب لاشاري کي آئون عرض ٿو ڪيان ته پاڻ هيڏانهن اچي مون سان گڏ ويهه. گل شير چانڊيو جنهن جو بل ٿي آهي سائين تي سو روپيا. واھ پهلوان واھ مريو ڏهري مريو مريو ڏهري مريو مريو مويا مولا ڏهري ڪيرا الله سائين هي ڏهري ٿلهو ڪيرا مريو ڏهري. ادا ڏهري منهنجا ڀائر آهن ڏهرين سان فقير سائين سان منهنجي محبت آهي. پر هي ڏهري ٻيو پوليس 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 پوليس. ملي نه. منهنجا مولا هي ماڻهو کائڻ واري بلا ڪيرا الله سائين هن رعيت دا هي ڏچو لاهي اهو ٿلهو ڪيرا الله سائين هن جو مٿو ڦري پاڻي ڪري پئي. واه ري واه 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 رئيس گل حسن سنجراڻي واه رئيس گل حسن سنجراڻي. اسان جو معتبر دوست ملاکڙي موجود آ سلام آهن شوقينن کي واه سنجراڻي واه. ورس گل حسن ورس گلاب لاشاري واه پهلوان واه هاڻ هاڻ سائين مريو مريو ادا کڻو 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 آئون ذات واري دوستن کي عرض ٿو ڪريان ۽ پاڙي اوڙي جي ته مهرباني ڪري ته هن ڏهري کي کڻو هاڻ اچي. هڪڙو منٽ هڪڙو منٽ پهرين سڀئي هڪڙي تاڙي وڄايو زور سان. پيٽرول گهرائي ٿو يار آئون پئسا ڏئي آيو هوس. سخت مقابلو نئين مشي ٿي. او مار خدا جي بني جنريٽر جو تيل ٿو ختم ٿئي مل ڪري وٺ. مھرباني سائين ڏاڏي شاھ جو وقت سخت مقابلو نه اها مل ڪڍا اها مل ڪڍا. جي گادي پوء ٺاهي ماڻهو کي پئسو ائين آهي جي آندي منجهه باندي وات کي ائين واهندي جيئن ڪرڪي ڪڪڙ ماندي اڌارو ورتي ان کان ته وري ڦري ٿيندي فريادي انجام ڪو سائي سيڪڙو ته ڪندي طرح طرح جي تادي اڌارو نه وٺجي ان کان ڀلي لاڙي هجي يا اترادي هي ٻڌي ادم ٻاڌي محنت ساڻ مشتاق چئي پهلوان دل ٻڌاري ڪري پيو هيا شريف رئيس نئين مشي ٿي پهلوان ٻئي استاد شاگردن ياد ٿو اچي تلبر وارو آ نئين ماء مولا بخش جي ستر جو پٽ آهي ڪلهه ان کي ڌڪ لڳي آهي بس بس شريف بس شريف بس ها واه ري واه واه ري واه واه پهلوان نئين مشيدي واه واه ري نئين مشيدي واه واه ري نئين واه هي نئين مشيدي ڪلهه وڏو پهلوان قربان رند. سڀاڻي انشاء الله اڃا ٻه پهلوان ٽي راهب چئي ٿو ته نوان گهرائينداسين. سڀاڻي بل به آهي ميلي جي طرفان پهريون جوڙ 5000 ٻيو جوڙ 3000 ۽ 2000 ٽيون جوڙ پهلوان رند. ٻاڻي کوسا وا کوسو ۽ رند سخت مقابلا. ٻنهي پهلوان جو مقابلو جاپو هنئي. ويهي رهي تنهنجي گهران ٿو کائي نه متان متان هن جو چيو ورتي هي پا هي نه نه هي جيئن چئي تيئن نه ڪجان هلا کوسا هلا ماريو. ادا ڏاهرين کي گذارش آهي دلبر چئي ٿو منهنجا مائٽ مون تي پئسا رکن ته آئون انهن کي ملهه ماري ڏيکاريان. مائٽن کي به خبر آ تنهنجي ارڪانن جي. سائين ذوالفقار شاھ هيڏانهن نعيم شيدي شريف وئين. واري خان صاحب لالا رحيم خان پٺاڻ وا. مزا اڃا سڀاڻي ٿيندا. انور چنو ملاکڙي ۾ ايس I Anwar. جا وا پهلوان وا. بابا جيڪي کڻي آيا آهن انهن جي ڳالهه هلندي جنهن جو وارو اچي پيو انهي نال هلندو. دل بداري ۽ پهلوان سائين ذوالفقار جا هيرا بلا نئين مشيدي شريف مئيس. صدر پهلوان مولا بشير جي پهچي آهي. مٿيان ضلعي جي ڪمان پهلوان مولا بشير جي واه ري واه سائين واه. مان ۾ وجهو يا جوتو سونگائي. پهلوان نئين مشيدي نئين مشيدي انعام ڏيو سائين کي ذوالفقار شاهه کي اچي سيد رشيد شاهه واه پهلوان واه نئين مشيدي اي شريف وئين. واه پهلوان واه پهلوان نئين مشيدي. مقابلو سخت لڳا، صوف ملوڪاڻي، پهلوان رانجهو مجيداڻو، سوڍو جوڻيجو، دوستو هي ملهه جي دنيا جا هڪ معتبر پهلوان ٿي گذريا آهن پنهنجي دور ۾ اڄ به ملوڪاڻي پهلوان آ اڄ به نوجوان سان وڙهي پيو پهلوان سوڍو اڄ به پهلوان آ واه پهلوان واه وڙي نعيم واه واه پهلوان شريف واه وڙي شريف وئين سوا واه پهلوان شريف وئين سوا. بس بس شريف او شريف شريف بس بس هاڻ ڳالهه ٻڌو ملهه ڇڏيو ته وڃن ٿا پر هاڻ انهن جو قدر به وري اهڙو. چوان پيو ته بابا ملهه ڇڏيندا توهان جي ڪري انهن جو قدر به ڪريو تون وڃ توکي انعام ملندو شريف ڀلي ملهه ماري آ چئي ٿو ته هو مارين ٿا ڀريون ٿا ٻڌن اسين ماريون ٿا اسان کي انعام نٿو ملي پهلوان اچي خان صاحب لاء اچي رحيم خان پٺاڻ اچي رحيم خان پٺاڻ هيڏا پهلوان معشوق کوسو. پهلوان مصطفيٰ براهوڻي ۽ معشوق حسين کوسو جوڙ ٽيو ملهه پهرين مقابلو سخت آ. لالا رحم اسان جو مهمان به آ دوست به آ پري کان آيل پهلوان آ توهان سڀن دوستن کي اسان جي اپيل آ ته لالا رحم جو ٻانهي ۾ قدر ڪيو وڃي. واه کوسا واه واه کوسا ۽ براهمڻ ٻئي کوسا پاڻ ۾ واه نه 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 ڇا. تمام پيارا ڪرتب ڏيکاري ٿو باهه جي مٿان 30 رپيا ٽڪيٽ آ دوستو ڏسڻ نه وساريندو ڪجهه نه ڏٺو بيشڪ جنهن باهه جو جمپ ڏٺو ان ڪجهه ڏٺو پهلوان مصطفيٰ براهماڻي پهلوان معشوق حسين کوسو سخت مقابلو جوڙ ٽيون. سڀاڻي پهريون جوڙ 5000 رپيا، ٻيو جوڙ 3000 رپيا، ٽيون جوڙ 2000 رپيا. پهلوان کوسو ۽ برهمڻي. شاهه آباد ۾ اچن ٿا. سيد اولويت آهي اسان کي. قدر ڪريو پهلوان رحيم پٺاڻ جو. رند. واه سائين رشيد شاھ واه سائين رشيد شاھ مٿي ڪيو آ رند بچي ٿو ادا سائين مل هن ڀيرو ڪندو هل ٻيا پهلوان ويٽ پيا ڪن ڀلي ملي ٿو ادا تون دوست آهين منهنجو ڀاء آهين پر اتي ريا ڪون ڪبو. واه سيد واه واه سيد سهڻا سائين رشيد شاهه بخاري ٺٽي جي. وري اهڙو موقعو ڪونه ملندو هاڻ. نمبر 8 ڏي دان لاڳيتو ويٺو آ اڄ وڙهيو آهي مهرباني ڪري ان جو قدر ڪيو. سيد عبدالرزاق خاصخيلي ان جا پٽ ۽ ڀائٽيا انهن به مون ڏي انعام موڪليا 500 روپيا انهن جون تمام مهربانيون. ماري او ملو هيڏانهن او ملا ملا ملا. ملن جو ڪم آهي وڃي ڪو نڪاح پڙهن ٻيو ڪم ڪن. ويهڻو سائين تي بل آهي 200 روپيا. 100 روپيا چانڊيي جو بل آهي سائين تي. ڏاهه رکندا ڏاهه رکندا هي رڳو ملياري مل ڪري سائين جو اتي گهر آهي سائين جو راڄ آهي. شهباز او شهباز تنهنجو پيء ڪهڙو پهلوان آهي ڀلا خانداني پهلوان آهي ملو تو هاڻي ٿو ڪري. واه آ ملو مريو مريو ملو مريو اهي مهربانيون ادا ملو مريو لا اله الا الله لا اله. آخر ڌمال آخر ڌمال. پهلوان کوسو پهلوان رند انعام ڏيو شهباز کي انعام ڏيو. واه ري واه سائين ڏاڏي شاهه 100 روپيا ڏنو آ چوندو ملين کي وهجي مل ماري سڀئي قدر.